شرفمندیں چاروکاں، من سرفراز شاہ نوں ما ساڑیاں تربت ٹیچنگ سول اسپتال ءَ۔ لنتے روچ بیت کہ سوشل میڈیا کسانیں کلپے وائرل بوتا کہ آ کلپ ءِ توکا ہمے گوشگ بوگا ایں کہ ہما کہ کسانیں گونڈو استاں، 9 سال ءَ بگر یا کہ 14 سال ءَ تک آ کہ اسکول ءَ رونت، آیاں اسکول ءَ ویکسین کنگ بنت۔ پمیشکا بازیں ہما کہ زالبولی گونڈو استاں، آ ترس و بیم ءِ آماچ آں، آیانی کہول ءِ مردم وتی گونڈواں اسکول ءَ راہ دیگا نیاں۔ پمیشکا اے ویڈیو توکا گوشگ بوگا کہ اے ویکسین ءَ زبردستی ہمے گونڈو ءَ را جنگ بیتیں۔ اے ویکسین ءِ سبب ءَ آئی ءَ را چک نہ بیتیں یا کہ آئی ءِ عمر کسان بیتیں یا کہ دگہ بیماری آئی ءَ را گرانتیں۔ اے ویڈیو کلپ ءِ سرا ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ ءَ ایکشن زرتا تاکہ اے کہ پروپیگنڈا کنگ بوگا ایں، مھلوک ترس و بیمی آماچ کنگ بوگا ایں، تاکہ گونڈوانی ہما کہ وانگ خراب بوگا ایں، آ وتی وانگ ءَ شت بکناں و اے حوالہ مھلوک ءَ را سرپدی بدیاں۔ ہمے حوالہ من اتکگیں ایم سول اسپتال ءِ ایم ایس ڈاکٹر عبدالوحید بلیدئی ءَ را اور زالبولانی ڈاکٹر، ڈاکٹر فوزیہ بلوچ ءَ را اور چکانی ڈاکٹر، ڈاکٹر چاکر خان ءَ را جست کنیں کہ سوشل میڈیا کہ ویڈیو ترگا ایں، ایشی راستی چی، واقعی اے گونڈوانی واسطہ نقصانی یا اناں؟ دا ایشانی گپاں دلگوش کنیں۔ کہ سوشل میڈیا ہبر چا کرگا ایں کہ جی گونڈوان ویکسین کنگ، اول تو گپ اشی کہ اے ویکسین انو بلوچستان ءَ بوگا نہ ایں۔ ایشی ءَ را بلوچستان ءَ اے شروع کنگا انت 2027 ءَ۔ بلوچستان، آزاد جموں کشمیر اور ایشی ءَ چہ علاوہ کسے گلگت بلتستان ءَ 2027 ءَ شروع بیت۔ اور پاکستان ءِ نیشنل ہیلتھ ءِ نیمگا چی پاکستان ءِ اور بلوچستان ءِ اکارڈنگ، بلوچستان تو فی الحال شامل نہ ایں۔ اسلام آباد ءَ، پنجاب ءَ اور کے پی کے ءَ اور سندھ پروونس ءَ آ کسے انو ایشاں شروع کتا، اسٹارٹ اپ زرتا۔ اے کیمپین چلگا ایں، بلے یک چیزے ما کلیئر کنگ لوٹاں کہ بلوچستان ءَ 2027 ءَ شروع بیت۔ اور نمبر 2 اے گوشگاں کہ جی ما اگر اے ویکسین ءَ گونڈوانا بدیاں تو گونڈوانی توکا بانج پن بی، آ چک پیدا کت نہ کناں، دگہ کسے ذہنی صورت ءَ معذور باں یا دگہ ہرچ وڑیں بازیں بے بنیادیں گپ جوڑ کنگ۔ تو ما اے گوشگ لوٹیں کہ اگر اے گپ بے بنیادیں تو دنیا ءِ توکا 140 ملک ءَ آلریڈی اے ایچ پی وی ویکسین جتا۔ اور پاکستان 141می ملک ایں کہ نوں اے چیز ءِ سرا کستیں اے ویکسین ءَ کنت۔ تو اگر اول وشیں کہ جی اگر اے ویکسین ءِ توکا یا خرابی مان بوتیں یا دگہ معاملات بوتیں تو پیسرا 140 ملک ءَ ایشرا نہ جتگ۔ و 141می ملک پاکستان ایں، ایشی توکا ہچ کوئی صداقت نیستیں۔ اچھا، اے سوال کہ اتکا سوشل میڈیا ءَ باز مردم پریشان آں، ایشی چشیں خاصیں حقیقتے نیست ایں۔ اے ویکسین کہ شروع بوتا، ایشی گوشنت جنین آدم ءِ چکدان ءِ کینسر ءِ بچائینگ ءِ واسطہ، چکدان ءِ دپ ءِ کینسر ءِ بچائینگ ءِ واسطہ۔ اے 14 سال ءَ چہ 15 سال ءَ تک چکانا جننت۔ اے کیمپین شروع بوتا انوں سندھ ءَ، بلوچستان ءَ نیست ایں، سندھ، پنجاب اور خیبر پختونخوا ءَ۔ بلوچستان ءَ اے انگہ کیمپین شروع نہ بوتا۔ باز مردمانی ہمے پریشانی ءَ کہ اے ویکسین ءِ جنگا گوں چک نہ بی یا کینسر گیشتر بی، تو اے وڑیں گپے نہ ایں۔ اے ویکسین کینسر ءَ چہ بچائینی گونڈوانا۔ پیشا چی کہ بوتا 104 ملکاں تا یا 40 ملکاں تا اے بوگا ایں، مئے کرا ہچو نہ بوتا۔ انوں شروع کتا، بلے بلوچستان ءَ اے شروع نہ ایں۔ ایشی کینسر ءِ واسطہ بچاؤ ایں، گونڈوانا باید ما بجنائیناں۔ اے آ وختا سک گران قیمتیں بوتا، نوں پاکستان ءَ لانچ کتا، اے چکانا فری ءَ دیگا ہاں، تو اے چکانی واسطہ شر ایں، اے کینسر ءَ چی بچائینیت۔ اور اے اصل ءَ زانئے چی ایں، اے سیکشولی ٹرانسمیٹڈ ڈیزیز ایں۔ مردین ءَ چہ جنین ءَ ہوں گیت کن، بلے میل پارٹنر زیادہ تر زانگ ءَ نہ باں۔ تو اے گونڈو ءِ سچن ءَ کہ جنائینے، گڑا ویکسین ءَ جنائینے، گڑا گونڈوانا دیمے عمر ءَ کینسر ءِ چانس نہ بنت۔ یک کیمپینے شروع بوتا ہیومن پیپلوما ویکسین ءِ، جو کہ 15 ستمبر ءَ 27 ستمبر ءَ تک چلگ ءَ ایں کہ ایشانی توکا فیمیلز آں، جنیناں، جنکو آں، اشاناں اے ویکسین جنگ بیت۔ اے ویکسین کہ استیں مردماناں کہ استیں رکینی ہیومن پیپلوما وائرس ءَ چہ۔ اے ہیومن پیپلوما وائرس یک، تو گوشت کن یک حسابے ءَ خطرناکیں وائرس اے، اے واسطہ کہ ایشی ءِ علامات ظاہر نہ بنت۔ اور وھدے کہ ایشی ءِ علامات ظاہر باں تو آ وھد ءَ تک گونڈو ءِ جو کینسر ایں آ ایڈوانس اسٹیج ءَ سر بوتا اور آ ٹائم ءَ تک لا علاج ایں۔ تو ایشی ءَ کہ استیں ما داشت کنیں، رکینت کت کنیں ویکسین ءِ ذریعہ۔ تو یونیسیف ءِ اور WHO ءِ، ورلڈ ہیلتھ آرگنائزیشن ءِ مدد ءَ چہ گورنمنٹ ءَ یک کیمپین شروع کتا۔ ایشی ءِ منظوری کہ استیں پاکستان پیڈیاٹرک ایسوسی ایشن جو استیں، مئے جو مزنیں پروفیسرز پیڈز ءِ گونڈوانی جو ڈاکٹرز استاں، آہانی بھی ایشی توکا بہر مانیں گوں کہ آ بڑھ چڑھ کے ایشی توکا حصہ زورگا ہاں اے کیمپین ءَ کامیاب کنگ ءِ واسطہ، تاکہ ما وتی آؤکیں نسل ءَ کہ استیں برکینیں چہ اے خطرناکیں کینسر ءَ چہ۔ انتہائی مہنگا ایں، چونکہ ڈاکٹر فوزیہ صاحبہ گوشتگا کہ انتہائی مہنگا ایں ویکسین ایں، ساری ءَ ایشی اپروول نہ رستا۔ انو پاکستان پیڈیاٹرک ایسوسی ایشن ءَ، باقی گائنیکولوجیکل ایسوسی ایشن ءَ، اے سجینانی اپروول ءَ چہ بعد جو استیں اے چیز بوتا۔ یک گپے جناں کہ جی اگر اے انچو مہنگائیں ویکسین مارا دیگا، ایشی چہ شتریں مئے غربت ءَ ختم بکن۔ تو اولی گوشگ ءِ مطلب ایش کہ اولی چیز انسان ءِ صحت ہے۔ بقول ہما اردو والانی ءَ گوشاں، جان ہے تو جہان ہے۔ تو اے اولی چیز صحت ءِ بنیادی صورت ءَ، انچو کہ کورونا شروع شروع اتکا، کورونا ویکسین ءِ سرا آہاں بھی ہمے گپ جت کہ جی کورونا ویکسین ءَ 2 سال بعد خدا نخواستہ مردم مری یا دگہ پرابلمے بی۔ اے ہر چیزے کہ نوک ءَ کیت، پبلک ءِ توکا اے سرپدی نے، اویئرنس نے، آئی انچو بے بنیاد ءَ کستیں ہمے وڑیں معاملات جوڑ کناں۔ اور دومی چیز ما عام عوام ءَ را و ہمے گونڈوانی جنکوکانا چونکہ لگی جنی آدمانا، آہانی والدیناں جو منی ریکویسٹ ہمیش انت کہ وتی چکاں برائے کرم اسکول ءَ راہ بدیے۔ اور اول و ای ویکسین انو بلوچستان ءَ بوگا نہ۔ اگر ایشی جنگ و سلسلہ 2027 ءَ شروع بو، و بھرپور ای ویکسین ءَ بجنائینے کہ بچہ دانی ءِ سر ءِ کینسر ءَ چہ رکینی۔ سینئریں ڈاکٹرانی ہمے گوشگ ات کہ اے ویڈیو ءِ سبب ءَ کہ بازیں مردم پریشان آں، مردماناں ہچ وڑ پریشان بوگی نہ ایں، وتی گونڈواناں اسکول ءَ راہ بدیاں و ذہنی طور پر تیار ہم بباں۔ اے آؤکیں دوئیں سال ءَ چہ پد بلوچستان ءَ ہم اے ویکسین مہم شروع کنگ بیت، انو کہ شروع نہ بوتا۔ انو اگاں ما بچاریں، کینسر ءِ نادراہی سکا عام بوتا۔ ایشی مستریں سبب ہمیشی، ایشی گرودار کنگ نہ بوتا۔ چونکہ دنیا ءَ ایشی پٹ و پول کتا، اے ریسرچ کتا کہ چی وڑ ایشی گرودار کنگ بیت۔ انو گوشگ بوگا انت کہ 100 ءَ چہ برز ملکا اے وتی مردمانا مکمل ویکسین کتا۔ نو اے پاکستان ءَ اتکا تاکہ ادے مردم کہ اچھے سے ویکسین کنگ بہ بنت، تاکہ اے بیماری سرجمی دنیا ہلاس کنگ بہ بیت۔ پمشکا وتارا ہچ پریشان مکنے۔ اے آگاہ اے کجام بھی وھدا کہ بلوچستان ءَ اے شروع بیت، وتی چکانا الم ویکسین بکنے، اے چہ نادراہی آیانا برکینے۔ عکس کش امجد مرادی وریا، سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔